کی اگر تہ سختی آئی کن جائے یہ پگہ یوتہ یہ منیجمنٹ تھی کرو سڑکہ بند ٹھیک تمہ کھت بہتر گئی سوزو تھی محلہ پریزیڈنٹ ایس او صٲبس نش غلطی مردن ہند غلطی. ہیلو السلام علیکم. گوسی آباد پہ یپر شابن ڈالن میل اس گو ریت آب ان سی ازرا انسانیت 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 مہربانی مہربانی کرت راہ خدا درائے حضرت اللہ اس دی تو تریش درائے حضرت اللہ خدا سندس خوفس کھچو اس دی تو تریش دم ڈپارٹمنٹ گئی گئی پھر گئی پی ایچ دفتر اس چھنم گور سان کت دِوان کہین چھن سان کت گور دِوان کہین مہربانی کرت بہس بڑس افسرس اپیل کران مہربانی راہ خدا اس دی تو یہ